Niko muy wa landani na sulama anayekhintilila salamu ya idi khinaambia minal aidina kullu amun wa antum bikhair wa antum wanakuni uomi na wanisimi sula khinaambia manaye id mubarak na wa antum wate manaye وكنت يا مشرقي لمغربي نقول سلمى ان شاء الله. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. نعم مكاني عيد مبارك كل عام وانتم بخير. تقبل الله منا ومنكم ان شاء الله. كنتم امين ضمن سلام كل ما لايكم. وعليكم السلام ورحمه الله تعالى وبركاته. زمي اويس محمود بان كاينه كوزيلو اويس كوكو. ما شاء الله ورحمه الله وبركاته. وعليكم السلام ورحمه الله وبركاته. هذا جمع منو؟ إنا يحملوها صوفي بازي عبد القادر. صوفي ما شاء الله. ليه نكون أي مونتي وإيدي هولندا نكون أي إيدي فرحة زي. ما شاء الله لا مونتي وإيدي ليه ما شاء الله. شنازو فرحة زايد يبقى فرحة زايد شنازو ما شاء الله. نكون أي أبنا ملايير زير من بس من سوماليا زاي إيدي. والله بالحقيقة أبا ما شاء الله إيدي نصورة زايد فرحة لكني هيشيني كما من بس من سوماليا جهدي هيشيني كسا أكو. Furaha ze ni zaidi kwa sababu huko ahli ni wako wingi udirikamano wa nyingi kwa sababu hapa ni haba watu waamini hata kudirikamano wake ni haba kwa sababu sio furaha ze huko huwa zaidi kuliko hapa mashaallah mashaallah Nesa TV Barawa inakupa fursa na sura mkomeza nani kuna wa Eid wallahi na kwa komeza inakome watu waislamu wote hasa watu waamini wanakasulu qala wanakumfahamu ناسي تيفي براوي نخامبيرا شكرا جزاك الله خير. عمر محمد خليف بن شريف عثمان كايناي كوزو مرشوف. عمر ما شاء الله. غير نكون اي تيكو مونتي وايدي نكون هساي هولندا فرازي. والله حقيقة الأمر بحقيقة اليوم مونتي وايدي لكن ميتانغو باني وانتي زي أوروبا سيسي بقوا عاملين كو ايدي. كساني هيزي. كساني هيزي تينا. كسبب وقتها شوال كنت زيتو ما شاء الله فرحة. تكيوا مونتي وايدي. Kalau hanzitu cenderung aja ziaratoa ahli majirani, sambra. Kesannya apa untuk ahli kuziaratoa ni? Mana apa ahli ni haba atau jua waku ahli, jua anu so aku endra ahli masa amabi masa amarat tu pada tari nama pada gar. Isa yo muntuh betul aku malikan dirani. Lakin yo membasa kanfano amam Somalia, one road mahalamu aku. Tak ira tak kawan anu so nama endra. Lakin apa aku muncak endulu, anakku bas isa yo corona. Yo Holanda mana mual ko surat tu idi wajan aja terkaman nama mana yoj fanya serehe mana jua mat buka matari semua mulidi kama membasa mana, tapi ni serangguyo corona ini kila mana kiti ramal nak keluar syariah, sendir mana ko mila mana any mistake mana. Masya Allah, Masya Allah. Isa TV berawa ini kupa fursa orang tu ingat aku langgar orang ramini, asam ko mizanan mukono idi. والله مكنوا وايدين ب نكوكم إذا كلا مور نكوهدو لا إله إلا الله محمد رسول الله نكوكم إذا أهلنا مجراني وانتي واقو كركا تيجي تعميني نكوكم إذا وزيره وا نكوكم إذا نخانسا عمر محمد عمر سيم بمحمد سيد حبيب نكوكم إذا نشيخ بكر نور نورش نم أستاذك جملة محمد بور إسكم ريوارا نوينزا وانتي نكوكم إذا سلام وعيد نكو أنبياء كل عامين وأنتم بخير مجيتو نشفانيا من المقبولين نمجيتو سيشفانيا كركا من المترودين آمين يا رب والسلام عليكم ورحمة الله وبركاته ما شاء الله ديرو تيكو كمبيدي نباني تيفي براوة خزياريتي ما شاء الله بيخو شكورا ناوي نقول نايم بري إيدي يا هولندا سفر إيدي ساي ما شاء الله إيدي بسيلة جسا سورة كفرها كخيري ما شاء الله الحمد لله نقول ناي إيدي أبا ناي إيدي أفريكا تفوتي Disai. Walahi idi apa na idi Afrika tafauti apa hadirikamano wintro apa ni haba kasabu idi Afrika wantu wingi hudirikamano wa furahaze ni ningi zaidi.
Mashallah, ni maana pi maana wisufuraha we. Wisufuraha chuamini ko Afrika mini kama Somalia mkadisho idize ni tofauti na apa. Mashallah, na isa TV barawe na kupa fursa wa watu wengi wanakulangalo na mpanani mkono wa Idi na kumeza nani? Wallahi na kuwapa TV barawa wote mkono wa Idi, Islamu wote mahala wako. Mm-hmm. Kansa hani wanchamini na kuwapa mkono wa Idi. Mm-hmm. Na kuambira kulu amu antum bikhair, Idi Mubarak. Umu wa rahmatullahi wa barakatuhu, ndimi nuru wa habibi wa msadikhi, nakin pasalamu Idi Mubarak. Niko kaka numbani mina wanawa china kuja Idi fijiri saa antatu wa nusu isa chisalile stranga chiko kaka numbani china kuwa pasalamu jamaa wa tamini wote dunia nzimai mahalao wako na kuwa pasalamu na umari albarawi na indimina kuwa pasalamu nunguru wa habibi sama wote wantu jamaa nkumirizani salamu. خير زيتو ناس كنافية زيتو. السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته. عيد مبارك. عيد مبارك وانت وانه دنيا زمائن دي منك بسام أبو بكر نور حبيب مصدق لكن نعم بيوت وين عيد مبارك. عيد مبارك عيد يفرح ما شاء الله الحمد لله كغيري تيوكو كم زين نمبان إن شاء الله ما شاء الله سيسليل في جير الحمد لله وبركاته من العيدين عيد مبارك وانه توقو دنيا نسلام وقبسلام Mugada min al-aidin, assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Kansa tanam salimu mame, ukumu yuwa Kenya, namba mame kusalimu min al-aidin. Assalamualaikum, Eid Mubarak. Dimina khimpo salamu ateni Muhammad Habib, niko kamzere, na kujua Eid al-Fitri. Inshallah, watten kumerezani salamu mkulu na mana min al-aidin. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Dimi Awes Nur Habib, kainai kuzir Awes Manager. Nah, kutumram kono wa Idi TV Barawa. Wote wa anru amuka ka TV Barawa na kono insha'Allah wa ta'ala. Idi ya ta idi ya na kuyosa mujiru shkomeza insha'Allah wa ta'ala. Siyo tena lero ni munti wa Idi, ni munti wa furaha siyo Ramadhani imarize. Idi ya wa ta'ala mujiru shkomeza insha'Allah wa ta'ala. Siyo wote lako ambira Idi al-Mubarak. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. كل عام وأنتم بخير. نحكم إزاء تهنية يا عيد الفطر. كوكم إزاء نوزا زوانتة وأكو خانسة تيجيتو يميني. لكن بسيري زا سلام وإي كاركا تيجي براوة. كل عام وأنتم بخير. إسلام كوكم إزاء وأباس حاج صوفي. ناي نحكم إزاء تهنية يا عيد الفطر. السلام عليكم ورحمة الله وبركاته. دمي عباس حاجي صوفي نخيمكم وايدي كنعملا عيد مبارك تقبل الله منا ومنكم صالح الاعمال وتامين وتم الله وكنكم وايدي ان شاء الله تي في براوي بسم الله الرحمن الرحيم ايجمان تي في براوي عيد مبارك عيد سعيد كل عام وانتم بخير وحايدك سو سلام يا مقاله دالاس ستيت تكساس يعرق مريكنك سلام الله عليك. السلام عليكم ورحمة الله وبركاته. أهلي يتواميني وانت مالاويكو تاكي نامبرا إدي موجشكو مزاكا خيري كفرها ساوانتو يتوا فرهيرو مين انزماي نا الدنيا انزماي فرهيرو نا أهلي يون تا الدنيا نواكو انتو يتواميني موجيتو فانيا إدي خيري موجشكو مزاكاني كخيري na wantu maskini maanaye saa wa shishila wa saa wafanyiza chintu saa wantu witu wa shikameno wa mini mujitu tena tewa wafaka yaya na huko moja fanya kuzida wafaka kwa zaidi maka uu makawe kwa na kuzida zaidi intro wante na mativi ya mini yonte yako mahadha erengar na kumezo saa wa dadareto mujitu na wapakheri kula muntu ni muntu wafanyo chintu saa shikamena wantamini ni jawabu furahowa na asima nene tukhal bizitu sfurahiri mujitu shkumeza makani kakhiri tena masku ani masku wa idhi kitu kesho fijiri tena itakuwa idhi biinni Allah al-Karim inankome ahli wante wako duniani tena takinambira idhi wanaksan khiri nkuru mujitu tena nashpa ahli hitu amini wante na masakini sainaksaidua inafanyua sidah jibar afar jibar موتو نحكو ذاني حسن عبد الرحمن هندا معناي تي في براوا قدومياي معناي يو اس اي معناي اوهايو كولومبوس
وانتنا نكون السلام والسلام عليكم ورحمة الله وبركاته. شكرا مبارك. السلام عليكم ورحمة الله وبركاته. ديمينا كنقول السلام أبو محمد بكروك إنه يقول أبو قدل إن شاء الله وتعالى عيد وناكسن وعن أما عيد مبارك كل عام وأنتم بخير. تي في براوة ننرمبري إسرو دينوما خالصة وتي في براوة مشخالي واكي كان مانجر ياكي مانجر ياكي علوي أبو بكر سالم نا أونر ياكي عمر حاجي سوفي نا عمر محمد شريفكي نا سمني ولي ماني منور شريف أبو بكر سالم إن شاء الله وتعالى نا عبد مفوجة نا watu wengine mashakale Muhammad Burui mwalimu wetu na wote wino mahalani niko chikasa sabtia inshallah wa taala na kinshukura 100%. Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh. Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh. Dimi sitoke kibaran tonge kiswahili mashallah kwanza ya bwana kwanza nawashukuru ndugu zangu kwa kuwa tuko pamoja hapa kwa furaha ya Eid. Na pia vile vile tunatoa salamu kwa ndugu zetu popote walipo Waislamu, tunawapatia salamu mkono wa Eid, Eid Mubarak, na tunaomba Ramadhani yetu hii ambao kwa tumefanya ibada Allah atakubalie ya Rabbi. Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh. Ina uvilo Abdul Qadir Jilani Haji kaina yuko zero ejo baada salamu na kuingomeza mkono wa Eid wanraamini wonte mahala wako duniani na kinaambia Eid Mubarak shikamanani wani wahda wani mkono moyi makaumini izidire makani nasula kuzida lamna hiyo tabarakallah. Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh. Assalamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Ndimina kimpo salamu awes Mahmud bana kanai kainai kuzilo awes kuku wanraamini wonte mahala niko ndimina kimpo salamu عيد مبارك كل عام وانتم بخير ان شاء الله. السلام عليكم ورحمه الله وبركاته. وان رامين وانت ابوك في الشرقي يوتي المغربي ان شاء الله تعالى وانت كل واسلام وانت جنو فرحه وان رامين قدر كمانو كل مويكم اهليه موجودن غرغاره نام تشكر كاماني نا سيرو وانت فرحه منذ فرحه تشيغو وانا وانت مين ولا يدري كمان الحمد لله مسكيت الكل ويد ومين سل ايديسا تينا سلام وكم وان وانت مين. السلام عليكم ورحمه الله وبركاته. السلام عليكم ورحمه الله وبركاته. عيد مبارك كل عام وانتم بخير صحه وسلامه ان شاء الله. نحبين دم وجيتو لان كسريز عافمات وانت وينو وانا نوزما نحن عيد مبارك عيد مبارك خاصة أهل اليمين وأكوت يمبلز زيتو ناس يجيكو أبا أوهايو أمريكا تنزل وان هو أوهايو وتقن كوميزا سلامو وانا نوزيما إن يا إن أبويسو أمين مني نيوه خرني ورديني تينا الله وبركاته. عيد مبارك وان هو وتة نا بورتو من السلام إن شاء الله نقوم برا عيد مبارك وانت بينو رامين وانت ملاواكو نسلامو وتة. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. عيد مبارك كل عام وأنتم بالخير. سلام إنواكم وقت أهل زمحلة واكو خاصة تي في براوة كأنه يكزرو تي في براوة بغداد عمر البراوة. سلام إنداكو نبينكنا وكمزي مع السلامة وردين خنقت الله. السلام عليكم ورحمة الله وبركاته. ندمي حمزة بدماش وان رامیني وانتي محلا نيكو سخنان بيا عيد مبارك خانس احان تيوي براوه دادرا تاني مكاو حتى مكاني. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مقعي وسالح علي وحن جوغا مقالان نيوك نيوك رجس ران جوغا مقعي وحليلا مرة بادانكو علينا سالح علي اللي دهاني وحنكو سلاما يا ميشان براو تي في ايانكو سلاما يا وسلامن تهين لمان تهين ولا براو تي في تهين وسلامن تهين سلام كدب اناغو حاوي نيوك رجس رانكو نولنهي ايديا لغاري مانت اين موارا واي الهي اجري حسنات انحنا نسيو انغا تنب وسلامتين. سلام عليكم ورحمة الله تعالى وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. عيد مبارك عيد مبارك كل عام وانتم بخير جماعة المسلم. عيد مبارك
وتي وانت عميني مهلاوك ونكو أميلا عيد مبارك عيد مبارك كل أم وأنتم بخير خنسان أوجه ونكون رنجلو من وقت الحاضر إي ونكون رنجلو أوجه كو كينيا وكو ميني وكو دنيا زمي أوجه ونخكوضو لخة إلا تميني نكو أميلا عيد مبارك عيد مبارك كل أم وأنتم بخير والسلام إيه. عليكم ورحمة الله. السلام عليكم. عيد مبارك وترك البسلام وترميني وكو كل ما على دنياني ناسيج نخكو ذاك لندني جيكو لندني من إناني محمد خاسم أوكيرا الكوزيو كإناني مدى خاسم لكن بس عامو وطة وانت وانا نيو ناو حوانيسي سدينا سبيشالي نا بس عامو شيخ فيوري دينا كنيو تنبيه عمر البراوي به نيسي الحمد لله إن شاء الله اشتكو برتانتو ناوينك بسامو إن شاء الله عيد مبارك جواب زاوشي شيروسي وجواب هبا جواب نزيتو زايدي ثواب زاوينك باتوني بلا حسابو جنخدو إلا ثواب زو زاوين سنيزو وانتو وطة كي جيزة كواوي فانيزو تقفانيا جواب إزيس وانتو ميني إتسلو كواه wadibishie jisa zamani wachidibiko kaka alhamdulillah isa kachitacho mini nzima iwelewelo tambie na sisi na kudha ila insha Allah ilu tu insha Allah ahsanta salamuza inakome kako especially siyo Eid Mubarak wate mtuwa mini khaladi wako duniani insha Allah السلام عليكم ورحمة الله وبركاته عيد مبارك تقبل الله منا ومنكم أعمال السنين كنت نخنام بعيد مبارك وكل الدنيا يعني أنفامين أنت ملاوكو نقوم بعيد مبارك خاصة نقوم بفاميلياكا فمن مختار عبد الرحمن هندا نقوم بعيد مبارك خاصة نقوم مامي أدوي حاجي بيتولا وكنت يا منبسا نقوم بعيد مبارك تخب الله منا ومنكم فمن المحترم تخنا بعيد مبارك نحن رامين مهلا وقنت نحن بعيد مبارك السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله تعالى وبركاته تي في براوة دمينك بسلامو أبو حاجي سيد كيناي كوزيرو أبو حاجي تمير بعدي السلامو الحمد لله بالخير والعافية ناني نكيم بسرامو وانت وامو كركا تيوي براوة واكو شرخين مغربي وانت ماني او دوستو او هو ينغلو كا وانت ماني بعدي السلام نكي نامبرا عيد مبارك علينا وعليك عيد الفطر ماني ما شاء الله مجيت اشتراكاتيك نكل سنة طيبين ان شاء الله نكل ماكا مجيتو كشتيا كتيك كشبا فيا تاما مرضي آيه نكو ميرو كشنرو للا نكو أبا سرامو جميع وانتو وانتي أهلزا وامو كركا تيوي براوة أبو هو ينغلو ما شاء الله أولا نصول الله ميجيشا معناي تشيف يا تيوي براوة عمر حاجي صوفي كم بسرامو عيد مبارك كاوينا فاميليا ونوانو وبيلي نحصولا كمبا شيخ حاجي صوفي محمد حاجي بورا ينا فاميليا ينوانو وطاتو نحصولا كمبا شيخ علي أحمد سيد ينا مكيوينا فاميليا نحصولا كمبا عبد القادر محمد معاوية الشوبل ينا مكيوينا وانو نحصولا كمبا بوهو أبو حاجي سيد ينا فاميلياي صدام ابو حاجي سيد ينا فاميلياي وانت نكو كوميرز السلام عيد مبارك نكو امبيرو كجميع السلام عليكم ورحمه الله وبركاته عيد مبارك من العايدين من الفائزين كل سنه وانتم طيبين سلام عيد عيدي نكو لو كاكا ابو عتيك انكين راكا امه وتي وانتو اميني واكو كل محل شرق غربي انكين راكا تي في براوه ما شاء الله ما شاء الله يجمعني أحسن تاني ككل زاسش فنيزو تي في براوة مكاويو ما شاء الله إيوينا نه مجيتو شبين حتى مكاني كواسيش نخفانيا زي ديا إيو أحسنتم يجمعني تاني السلام عليكم ورحمة الله وبركاته
وان رميني وات مهلاني يكو دمي نكي البسلامو خاص معتيق نكي نام بلا عيدكم مبارك وكل عام وانتم بخير وكل سنة وانتم طيبين بمناسبة عيد إيه نخبين دا وان رميني ختمورا كركا تيفي براوة إيه شكري خاصة وان روه فانيو كركا تيفي براوة كازي أوجوكم مينين أوجوكم مهلا زينيني نخانسا عمر البراوي na baadiye nasuula kwa shukura grupo za rhamini maka iwu shpisiro ramadhani iye kakazi ya wafanyizo musaadati za wapeshura kakamini katike masha Allah tabarakallah nizin huji takfurahisha kila mundu wa mini takfuraha lero uji ukundirani na furaha kajawabu speciala na uji umu kakamini katike kayae peto na furaha yatima, maskini uji nafanyo kazi kila mundu masha Allah na chida kinambira wa ramini hakika kuwayo musaada mezi wa ramadhani khasa mtu nakhtumo sadaka ama musaada ini zinazo ajilize nyingi fadhila zeri nyingi lakini mezi idashara mingine watu witu wana haja nasi watu witu wana sura saidowa kila ma katika maka mezi itanasharawe sura mezi moi ni sura ya sashfanyizo basi darateni ije upunguro mezi idashara ayo chiza siku karanta kumamara kuwa nangala. Hata kuwa siku rinda mudayo itakumu Ramadhani na huma rapili ambo idi ya Arafa kena kundwa mibuzi aa. Chazeni, chisaideni, skola ziko za kusaidowa, ziko hospitali, wako wanfu masakini. Chinangaleni yasu kudurufanya, yasu kudurusaida, mui ni kistahaja. Na akhiran, nakishukura wanfu amini wote, nakinambira kulu amu antubu khair, wa kulu sana antubu tayibin, wa iduku mubarak, wa salamu alaikum, wa rahmatullahi wa barakatuh. الآيدين وتجي عديني من الفائزين وتسورهيني زكاة الفطر وجوتي وبيني سلام يا إيدي وتشتم وريني فروني إيدي منتي وعدي من فراها سنيني وانتي سلام علينا جيرا Zakatul fitri wa tuti wa pe.